مدرسہ جامعہ فرقانیہ کی خوشحالی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا مدرسہ جامعہ فرقانیہ کی خوشحالی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا دستر بندی دا دے محتمم سب قدردانا خوشحال تی ٹول طالبانا خوشحال تی ٹول طالبانا مفتی احسان اللہ صاحب محقانی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا مدرسہ جامعہ فرقانیہ کی خوشحالی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا دستر بندی دا قاری ضیاءالدین محنت قاری الطاف سے محبت قاری الطاف سے محبت ندیم الحق کڑی ڈیر خادمی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا مدرسہ جامعہ فرقانیہ کی خوشحالی دا نند گلالو بچانو دستر بندی دا نند گلالو بچانو دستر بندی دا دستر بندی دا گران مولانا علاؤالدین دا بل شمع دا دین دا بل شمع دا دین مولوی نعمان کڑی ہر وقت محنت خواری دا نند